جو پہلے پیر فریدݨ والے درس پڑھایا ونڄے، پہلے پیر فریدݨ والے درس پڑھایا ونڄے، پچھے نویں نسل کوں بے شک عشق سکھایا ونڄے۔ جو ہیں توں ودھ کم ظرفی تیݙی نااہلی ٻئی کیا ہے؟ ہیں توں ودھ کم ظرفی تیݙی نااہلی ٻئی کیا ہے؟ تیݙے شر توں ݙر تے تیݙا لݙ ہمسایا ونڄے۔ اوئے پہلے پیر فریدݨ والے درس پڑھایا ونڄے۔ دوستو، میݙا یوٹیوب چینل وسرے دڳ، اونکوں سبسکرائب کرݨ نہ وسرسو۔ جو پہلے پیر فریدݨ والے درس پڑھایا ونڄے، پچھے نویں نسل کوں بے شک عشق سکھایا ونڄے۔ ہیں توں ودھ کم ظرفی تیݙی نااہلی ٻئی کیا ہے؟ تیݙے شر توں ݙر تے تیݙا لݙ ہمسایا ونڄے۔ جو تیݙے شر توں ݙر تے تیݙا لݙ ہمسایا ونڄے۔ جے تئیں جیساں سچ دا میں پرچار کریساں ایویں۔ اوئے جے تئیں جیساں سچ دا میں پرچار کریساں ایویں، ایندے بدلے بے شک میکوں دار چڑھایا ونڄے۔ جو ہیں سانگوں میں جھکا تھی تے کہیں کوں کائنی ملدا۔ اوئے ہیں سانگوں میں جھکا تھی تے کہیں کوں کائنی ملدا، میݙی ایں تعظیم دا متاں رنگ بدلایا ونڄے۔ ہیں سانگوں تاں جھکا تھی تے کہیں کوں کائنی ملدا، میݙی ایں تعظیم دا متاں رنگ بدلایا ونڄے۔ میݙی مونجھ دی مرض دا یارو صرف علاج ہے ایہو۔ میݙی مونجھ دی مرض دا یارو صرف علاج ہے ایہو، جو میکوں بے پرواہ دا چہرہ روز ݙکھایا ونڄے۔ جو میݙی مونجھ دی مرض دا یارو صرف علاج ہے ایہو، جو میکوں بے پرواہ دا چہرہ روز ݙکھایا ونڄے۔ طاہر تلخیاں سہہ سہہ زندہ ہے، طاہر زندہ راہسے۔ طاہر تلخیاں سہہ سہہ زندہ ہے، طاہر زندہ راہسے۔ ہݨ منہ زور زمانے کوں بس اے سمجھایا ونڄے، جو پہلے پیر فریدݨ والے درس پڑھایا ونڄے، پچھے نویں نسل کوں بے شک عشق سکھایا ونڄے۔